پاکستان گلزار احمد ءَ گوشتگ کہ ہچ ادارہ ءِ گپ گوش نہ داشتگ، ناں کہ کسی ءِ پریشر ءَ اتکگاں۔ منی کار کس ءَ ہچ بر دست مانجی نہ کتگ۔ جج ءَ کس گائیڈ نہ کاں، وتی فیصلہاں وت کناں۔ اے تاثر راست نہ انت۔ آمید گس ءَ و تاوان نہ انت، درستیں فیصلہ آئین و قانون ءِ درچ ءَ باں۔ سپریم کورٹ ءَ زالبولانی وراثت ءِ بابت ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ آمید گس ءِ نیمگ ءَ زالبولاں وراثت ءِ شرعی حق ءَ چہ زبہر دارگ کینگ ءِ قابل ءُ مکروہ عمل قرار داتگ ءُ گوشتگ، زالبولاں شرعی حق ءَ چہ زبہر دارگ اللہ پاک ءِ فرمان ءِ ہلاف ورزی یے۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءَ لاش دست گپتگ ءُ پجار ءِ واستہ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ۔ پولیس ءِ گوشگ انت لاش گوستگیں روچ ءَ چگل دئیگ بوتگ۔ لاش ءِ سرا ٹپانی نشان ءُ لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ پولیس گیشیں پٹ ءُ پول کنگ ءَ انت۔ بنجاہی وانگ ءُ زانگ ءِ وزیر شفقت محمود ءَ گوشتگ، نوں وانگ جاہ بند کنگ نہ باں، پرچا کہ کورونا ءِ سبب ءَ نودربرانی باز وہد زوال بوتگ۔ نوں لاہور ءَ اسموگ ءِ گرودار ءِ واستہ ہم اسکول بند کنگ نہ باں۔ کراچی ءَ آس لگگ ءِ ویل ءَ کمی نیاتکگ۔ مروچی سہب ءَ ماہلہ تین ہٹی ءِ نزیک ءَ کڈک ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ 100 ءَ گیش کڈک ستکگاں ءُ پر بوتگاں۔ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ آس لگگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار شہباز گل ءَ گوشتگ، ای وی ایم ءَ چہ جعلی ووٹ پر کنگ ءِ رد ہلاس بیت۔ اپوزیشن ءَ ہر چیز اڑوکی کنگ ءِ کوشست کتگ۔ عمران خان ءِ ہمراہ انت، واتر روگ ءَ پہ امریکہ ءَ چہ نیاتکگاں۔ باز زوت ءَ مزن وزیر یک نوکیں پروگرامے آرگ ءَ انت۔ سندھ ءِ گورنر عمران اسماعیل ءَ گوشتگ کہ سندھ ءَ 60,000 اسکولانی بند کنگ ءِ تیاری کنگ بوگ ءَ انت۔ اسکول ءَ جوانیں ٹیچر دئیگ ءِ جاگہ ءَ اسکولاں چہ بنکی آسراتی زبہر کنگ بوگ ءَ انت۔ عمران خان ءَ حیدرآباد ءِ مہلوک ءَ یونیورسٹی ءِ ٹیکی داتگ ءُ وتی وعدہ سرجم کتگ۔ ہالینڈ ءِ شہر روٹرڈیم ءَ کورونا ءِ بندشانی ہلاف ءَ زہرشانی درشان کنوکانی سرا پولیس ءِ تیرگواری۔ تیرگواری ءِ آسرا بازیں مردمے ٹپی، تیرگواری ءِ نیام ءَ تچوکائی ءِ سبب ءَ ہم بازیں مردمے ٹپی بوتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ دو نودربرانی آوار جنگ ءِ ہلاف ءَ نودربرانی زہرشانی برجاہ۔ گوستگیں 12 روچ ءَ زہرشانی ءِ سبب ءَ یونیورسٹی ءِ وانگ ءُ زانگ ءِ عمل اثرمند انت۔ یونیورسٹی ءِ درستیں چکاس ہم مہتل دارگ بوتگاں۔ نودربرانی گوشگ انت، داں وہدے کہ دوئیں نودربر بازیاب کنگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ صوبائی وزیر ءُ مذاکراتی کمیٹی ءِ چیئرمین سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ کہ نودربرانی بیگواہی ءِ بابت ءَ یونیورسٹی ءِ وائس چانسلر ءِ رپورٹ ءَ دلجم نہ انت۔ 1 نومبر ءَ آوار جنگ بوتگاں دوئیں۔ آئی جی پولیس ءَ سدکی داتگ کہ نودربر پولیس ءِ گورا نہ انت، آئی جی ءِ برات بیران بوتگ ءُ سروزیر ءِ طبیعت شر نہ انت۔ نودربر مارا کمیں وہد بہ دیاں، اے جیڑہ ءَ زوت ءَ گیش ءُ گیوار کنیں۔ بلوچستان اسمبلی ءِ باسک ءُ پیسریگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ گوشتگ کہ مسنگ پرسنز صوبہ ءِ مستریں جیڑہ انت، ایشی ءِ گیش ءُ گیوار کنگ المی انت۔ بلوچستان یونیورسٹی ءِ بیگواہیں نودربر زوت ءَ دیما آرگ بہ باں۔ بلوچستان اسمبلی ءَ واشک ءِ واستہ پاسپورٹ کارگس جوڑ کنگ ءِ منگ نامہ منظور۔ واشک ءَ پاسپورٹ کارگس ءِ جوڑ کنگ ءِ منگ نامہ بلوچستان اسمبلی ءِ باسک حاجی زاہد ریکی ءَ پیش کتگ۔ حاجی زاہد ریکی ءَ گوشتگ کہ جام کمال ءِ دور ءَ بازیں ٹینڈر کنگ بوتگاں، نوکیں کابینہ درستیں ٹینڈراں منسوخ بہ کن۔ مزن وزیر عمران خان ءَ گوں چین ءِ بیپاری ڈلے ءَ گند ءُ نند۔ مزن وزیر عمران خان ءَ خصوصی اقتصادی زون ءِ ہب ءَ واہگ درشان کنگ ءِ سرا درملکی صنعتکارانی منت گپتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ صنعتکاری کنوکیں چینی سرمایہ کاراں درستیں آسراتی دئیگ باں۔ لاہور بینکنگ کورٹ ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز پیش۔ لاہور بینکنگ کورٹ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز شریف ءَ ہوار درستیں ملزمانی عبوری ضمانت 11 دسمبر داں توسیع کنگ بوتگ۔ آمید گس ءَ ایف آئی اے ءَ چہ جست کتگ، مقدمہ عبوری ضمانت ءَ چہ پیش رفت بوتگ۔ ایف آئی اے ءَ گوشتگ کہ ملزم عثمان تنیگت ءَ پٹ ءُ پول ءَ ہوار کنگ نہ بوتگ، پمیشکا پٹ ءُ پول سرجم نہ بوتگ۔ ملک ءَ ڈینگی نادراہی ءِ کچ گیش بوہان اِنت۔ پنجاب ءَ ڈینگی نادراہی ءِ سبب ءَ سئے دگہ نادراہ بیران۔ پنجاب ءَ ڈینگی ءِ 236 دگہ کیس دیما اتکگ۔ لاہور ءَ 176 نوکیں کیس ریکارڈ۔ ڈینگی نادراہی ءِ سبب ءَ تنیگت ءَ 112 نادراہ بیران بوتگ اَنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ کورونا ءَ پد ڈینگی ءِ سرا اپوزیشن ءِ سیاست بژنی گپے۔ اپوزیشن ءِ ایجنڈا ذاتی نفعانی تحفظ دئیگ ءُ دروگ ءَ گوں ہمگرنچ اِنت۔ اپوزیشن ءِ اے سیاست پہ ملک ءُ راج ءَ تاوان بار اِنت۔ ایران ءِ شہر اصفہان ءَ ڈکال ءُ کورانی آپ ءِ دارگ ءِ ہلاپ ءَ ہزارانی کچ ءَ مہلوک ءِ زہرشانی۔ زہرشانی کنوکاں مزنیں مچی برجم داشتگ ءُ چہ سرکار ءَ لوٹ کتگ کورانی سرا جوڑ کتگیں ڈیم ہلاس کنگ بہ باں ءُ مارا شری ءَ آپ دئیگ بہ بیت، دانکہ صوبہ اصفہان ریگزارے جوڑ مہ بیت۔